السلام علیکم دوستو، میں محمد شیراز، میرا یوٹیوب چینل ہے فراز ولاگ۔ دوستو، اڄ تہاکوں بہترین ماحول ݙکھلیندے ہیں، میݙے نال رہسو، ڄلدے ہیں اُݙیں۔ جتھاں میں جیڑھی جگہ تے وینا پیا، تساں ݙیکھسو کیڑھی جگہ ہے۔ ہݨ ڄلدے ہیں اُݙیں، آؤ ڄلوں۔ آئیے چلتے ہیں۔ دوستو، ہݨ میں ماݨہ احمداݨی کراس کر آیا، تہاکوں ݙکھا ݙیویں او جگہ۔ میݙے کھٻے پاسے ماݨہ احمداݨی ہے تے سڄے پاسے تدیلا شریف۔ ڄلدے ہیں، تہاکوں ریویو کرویندے ہیں۔ میݙے نال رہسو، اڳوں ݙیہدے ہیں کیڑھی جگہ تے ڄلدے ہیں، میکوں ݙیکھسو ٻیٹھے۔ اڄ ماحول وی آئی پی ہے، تہاکوں سیر کرویساں چنڳی طرح تے۔ ہاں بھئی دوستو، ہݨ اساں جکھݨے دے شیرو والی بند تے چڑھ آیوں۔ اے سڑک ہے، روڈ ہے، اے شیرو دو وینا پئے تے اے جکھݨے دو وینا پئے۔ دوستو، اُݙیں جکھݨے ہݨ اساں ڄلدے پیوں تے اوݙے ساݙے پیر ہن، تئیں اتھوں دی زیارت کروینوں۔ زیارت کر کے ولا اڳوں جیڑھا ڄلسوں جکھݨے ڄلسوں، اتھوں دا تہاکوں ڈیٹیل ݙیسوں، میݙے نال رہسو ݙیکھسو۔ او ولا جکھݨے ٹپ تے اڳوں تہاکوں ٻیا ماحول ݙکھلیسوں۔ ہݨ ڄلدے ہیں اوݙیں جکھݨے پیر دی زیارت کریندے ہیں۔ اے دوستو، اے جکھݨے دی سڑک ویندی پئی ہے، جکھݨے دا شہر ہے۔ تے تہاکوں پچھوں وزٹ کروا آیوں، ہݨ ڄل کے ایں شہر دے وچ ریویو کرویندے ہیں، میݙے نال رہسو ݙیکھسو۔ اے ݙیکھو دوستو، اساں ہݨ دربار تے آ ڳئے ہیں۔ اتھوں دی زیارت کر کے ولا تہاکوں اڳوں دا ماحول ݙکھلیندے ہیں، کیڑھی جاہ تے ویندے پیوں۔ ہݨ اݙی ڄلدوں، زیارت کریندے ہیں تے ذرا پاݨی وی پی گھنوں۔ اے نلکا تے اتھوں پاݨی پینوں، ٹھڈا یخ پاݨی ہے تے مٹھا ہے۔ ساکوں تے اتھوں دا کوڑا کوڑا لڳدے، اساں تے ماݨے امداݨی دے آئے۔ اساں ہݨ اتھاں آئے ودوں تے زیارت کرݨ، ذرا ٹرݨ پھرݨ۔ ہݨ اتھائیں اساں پڄ ڳیوں جتھاں اساں آوݨا ہا۔ اے دریائے سندھ دی جگہ تے اساں پڄ ڳیوں۔ اے تہاکوں ݙکھلینا کیویں وہندا پئے تے کیویں ویندا پئے۔ اساں ایݙی آئے ودوں ذرا ٹرݨ پھرݨ۔ اے ہݨ وہندا پئے، اے ݙیکھو پچھوں سارا اے دریا ہے۔ لہراں ݙیکھو کیویں ماشاءاللہ گول گول پھردا تے ویندا پئے۔ ٻہوں پیاری جگہ ہے، تیز ہی ویندا ݙیکھو۔ تیز ویندا پئے تے ٻہوں پیاری جگہ ہے۔ او آرام نال ہݨ ویسی پیا ایݙے دو۔ اے پرو اوݙو پھردا اوݙے نکل ویسی۔ تے ایݙو آندا پئے۔ ایݙے وہندا پئے، ماشاءاللہ تیز ویندا پئے ٻہوں سارا۔ تے ٻہوں پیاری جگہ ہے، ݙیہدے مزہ آندا پئے۔ تے کھڑوں اساں اتھائیں۔ ذرا تہاکوں وی اے ریویو ݙکھلینا پیا میں کہ ہیں جاہ تے اساں آوݨا ہا تے اوݙو ٹردے پھردے تہاکوں اتھوں دا وی ریویو ݙینا آیاں۔ اور تہاکوں نال جل کے ݙکھالاں اتھوں دا ٻیلی کیا ہے، وینا کیویں پئے۔ اے دوستو ݙیکھو پتھر ہن، تے میں تلے ڳیا کھڑاں نال بݨاوݨ ذرا۔ تے ہݨ اتے چڑھ آیاں، تہاکوں پرو کنے اوݙو بناں ہے ڳیا پئے، اوݙو تہاکوں ݙکھلینا کیا روٹین ہے۔ اے ݙیکھو اے دنیا داری ہے، اپݨا ماحول ہے، وی آئی پی لوک آندے سیر کرݨ، سیر کرن، سڑک بݨی پئی ہے، یعنی لتھی پئی ہے۔ تے مچھاں پکڑن، ٻیڑیاں وی ہن پیاں اتھاں۔ ݙیہدوں ٻیڑی والا کوئی وارے چ آ ڳیا، اتھاں وی چڑھدوں، ٹورا کھندوں۔ اے ݙے ہݨ ساݙا ہک ٻیلی آئے ݙے ہا۔ اوݙے بناں متاں وچ پیٹھا ونڄوں، عذاب ہوسی۔ اتھوں تک تہاکوں ہک ماحول ݙکھلینا، اݙے کیویں وینا پئے۔ تیز ٻہوں وینا پئے تے اساں ایویں گھتی مریسوں، لبھے کائنا ویسوں۔ اے ݙیکھو وی آئی پی پیارا پیارا خوبصورت ماحول ہے تے سرسبز ماحول ہے۔ جنگل ہی جنگل ہے جیݙو کیݙو۔ کجھ سمجھ نہیں آندی۔ اے ݙیکھو اتھوں گول گول پھردا پئے۔ اے ݙے۔ اے ݙے ہݨ جے او جوان کھڑے وے مچھاں پکڑݨ ویندا پئے۔ اے ݙیکھو دوستو، ٻاہر تہاکوں نظارہ ݙکھلینا پیا، میݙے نال ٻہوں قریب ہے۔ تے ہݨ ایں گول پھر تے ولا ایں ویندا پئے۔ اتھوں ایں ویندا پئے، ولا پرو اتھوں او بنے کنے پھر تے ولا اوݙے اوݙے ویندا پئے۔ ہݨ ایݙو جوان مچھلی پکڑیندا پئے نال وچ پیندے۔ تے اے مچھلی والا سامان لاتے سارا۔ اے ݙے۔ اے ݙیکھو دوستو، اتھوں وہندا پئے، اے دریائے سندھ ہے۔ اے سئیں ہݨ آیا کھڑے، جئیں بھرا کوں اتھوں دی سیر کرݨی ہووے، میں نال رابطہ کریسی، اتھوں دی تہاکوں مچھی کھویساں، مچھی والے ودن، پکا تے اتھائیں اپݨا سیر کر تے بݨاوݨی پوسی۔ اے ݙیکھو خوبصورت گول گول پھردا ایویں، وی آئی پی خوبصورت نظارہ ہے، تے ݙنل شنل کجا سارا کجھ ودے، اے ݙیکھو اڑیا کھڑے۔ تے تہاکوں ݙسدا پیا ہوسی، ماشاءاللہ کتنا خوبصورت نظارہ ہے۔ تے ہݨ اساں اینی ݙیہدے کھڑوں۔ اے بھرا ہی ودے، نال رلیا ودے، ایکوں وی مچھی کھوینا وداں۔ تساں آؤ، تہاکوں وی کھویساں۔ مال نکلے، مال اتھائیں آئے دھندے کردے ودا۔ اے ݙیکھو، جوان وی ودے، گھدی ودے، مال کوں دھوینا ودے۔ اے اتے تردن ودے، اساں اتے ٻہہ تھیووں تے کجھ وی نہیں تھیندا۔ میݙے نانے دا ایہو ڈھانڈے ہن مال، تے او ڈھانڈ توں گھن آندا ہا، تے ولا اتے چڑھ ٻہنے ہاسے، کہیں دا او ٹورے آندے ہن، مزہ آندا، لوݙے آندے ہن۔ او چاوے، رومالا ڈھہ ڳئے۔ اے ݙیکھو دوستو، اے ہݨ پتہ نہیں کیا ہے، دربھ ہن کیا ہے، اتھاں پاݨی سارا ڳلیا کھڑے۔ تے ایݙو ڄݨ وہندا پئے دریائے سندھ ہے۔ اساں ودوں کٹے شٹے، ایݙو ٻیڑی والے وی کھڑن، ایݙو بندے وی ٻیٹھن ڈھیر سارے۔ اے آہا، ہوا لڳدی پئی ہے، ٻہوں ہی خوبصورت نظارہ ہے۔ ݙیکھو، اے اتھاں ہݨ ٻیڑیاں کھڑیاں ہن تے جوان وی ڈھیر سارے ہن۔ انہیں کوں آہدوں ٻیلی ذرا گھن ڄلو۔ گھن ڄلسن تے ویسوں نہ تے کائے نہ۔ جوان ٻیٹھن۔ ہک ٻیڑی ہے تے ٻی او ہے۔ پر اے ہݨ ٻیٹھن، ٻیلی کوئی اوسی ولا بہا اوسی۔ پتݨ ہے۔ تیݙی ڄلدوں ہݨ انہیں کنے رابطہ گھندوں کیا ہے ٻیلی۔ کتا ہی ٻیٹھے کو۔ اے ٻی ٻیڑی ہے۔ اے ٻدھی کھڑی ہے۔ اے رسا اے کھولوں جو صحیح ہے، ویسی پئی آپے۔ تے او وے جوان ٻیٹھن ہݨ۔ ذرا اتے چڑھ ڄلوں تاں اپروں ݙکھالاں کتنا واندا پئے۔ پھٹا نہ تلے ونڄے پیا۔ ݙیکھو، اے ٻیڑی ہے۔ اے ہݨ جنریٹر ہے، چلے نے، اے ویسی پئی پیٹر ہے۔ اے ݙیکھو، اے ہݨ واندا پئے۔ ٻہوں ہی وی آئی پی ماحول ہے۔ تیز ویندا پئے، وی آئی پی ماحول ہے۔ چس آندی پئی ہے، تے ہوا وی لڳدی پئی ہے۔ آ وے ڄلوں۔ پھٹے یا ترٹے نہ ونڄن، ݙر لڳدا پئے۔ تے ݙیکھو ہݨ ٻہوں ہی خوبصورت نظارہ ہے۔ ٻہوں تیز ویندا پیا، اتھوں پھردا کائنی پیا، سدھا ویندا پیا۔ اوݙوں تے گول گول پہلے پھردا پیا، پچھے ویندا پیا۔ اتھوں والی سدھا ویندا پیا تے لہراں ہن چنڳیاں چنڳیاں وی آئی پی۔ پتہ نہیں اے سکدا رہنے کائے نہ۔ اے لڳا وینے ہݨ پتہ ہے، اے اوݙوں شیرو ٹپ تے ڈھنڈ تے کنے ولا پروں۔ جکھڑ امام شاہ دا پتݨ ہے دوستو۔ جکھڑ امام شاہ۔ جکھڑ امام شاہ دا پتݨ ہے۔ ہݨ اساں اوندے اتے آ ڳیوں۔ تے او ہن کنا ٹورے کھاؤں ہا۔ پکھا وی لڳا کھڑے ایݙو، اے ٻدھی کھڑی ہے۔ اے دوستو، ہݨ اساں اڳوں تے ذرا تھی آیوں، تے اوݙوں ٹپ آیوں۔ تے اے جھنجھݨ ہے، اتھاں کے سارا پاݨی ہی پاݨی ہونے۔ تے جھنجھݨ توں بغیر ٻی کشا وی نہیں اتھاں رہینی۔ ساری تباہ تھی ویندی، جھنجھݨ آہدا پئے۔ تے ایݙو جوان۔ او آہدے اتھاں ویڈیو بݨاؤ، دھاوݨ والی جا تے جوان دھندا پئے۔ اتے نہیں چاوا۔ اساں نہیں سے دھاندے، ٻڈے ویسوں۔ کیوں نہیں دھاندے بھائی؟ اساں نہیں سے دھاندے۔ اچھا۔ ݙر لڳدے، اساں پہلی دفعہ آئے ودوں جا تے۔ ݙر نہیں لڳدا، تساں اپݨا دھاؤ۔ اساں کوں ݙر لڳدے، اساں نہیں سے دھاندے۔ اڳوں تے جھکا، اڳوں تے جھکا ہے۔ ترݨ دے لائق اللہ دی ذات ہے۔ بھائی تھئی تھئی خوبصورت ہے، ماشاءاللہ پیارا پیارا ماحول ہے۔ او ݙیکھو جوان ہݨ ہولے ہولے پور تے تھیندا ویندے۔ ارے تلے اللہ دی ذات ہے۔ اے ݙیکھو اپݨا دھندا پئے سکون نال۔ شیمپو مارے دی ہݨ روہݨ ڳیا کھڑا۔ اتھاں والا شیمپو مار کے ولا ڳیا ٹٻی کھائے۔ ولا ہݨ سانبھڑ مریسی۔ اے ݙیکھو دوستو، ہݨ ولا سانبھڑ مریندا پئے۔ سانبھڑ مار تے ولا ویسی ٹٻی ونڄ کھوسی۔ اے تے دھندا پئے ہݨ اے دھاوے پیا۔ ہݨ تہاکوں اڳوں دا وزٹ کرواواں، اڳوں ماحول ݙکھالاں۔ تے اتھاں سارا اے پاݨی پاݨی ہونے۔ دریا لتھا پیا ہݨ۔ 4-5 فٹ وادے لہہ ڳئے، لتھا پئے تلے۔ پہلے آہدے اتھاں پاݨی پاݨی ہا۔ اتھاں کے ہر شے رڑھ ڳئی ہے۔ اتھاں سارا پہلے دیہاتی ماحول ہا۔ ساری اڳوں چکڑ، اڳوں تے نسے ویندے۔ اے ݙیکھو، ٻہوں ہی چنڳا وی آئی پی خوبصورت اپݨا واندا پئے۔ اساں ہݨ ݙیہدے کھڑوں، ٹھڈی ٹھڈی ہوا لڳدی پئی ہے۔ تے ہے ایݙے جھک، ٻہوں سارا جھک ہے، نہیں پیٹھے ودوں اساں، یعنی دریا والی جا تے اتے آئے کھڑوں۔ اتھاں پاݨی ہونے، ایݙے جھنجھݨ سارا پاݨی ہونے، اتھاں ہݨ صرف جھنجھݨ رہندن، ٻی کوئی کاشتکاری نہیں تھیندی۔ اتھاں ہݨ جھنجھݨ راہدا کھڑے تے اندر کپ چا ویندن۔